السلام عليڪم ناظرين سوجهرو نيوز ۾ ڀليڪار بيورو چيف گهوٽڪي قاضي اياز ڪلوڙ جي خبر موجب سردار ڄام فيض محمد لکڻ پاران سندس ڳوٺ ڄام محمد علي لکڻ ۾ مسلم ليگ نون جمعيت العلماء اسلام ۽ پير آف هاليجوي شريف جي گادي نشين کي آجياڻو سياسي ۽ علائقائي صورتحال تي گفتگو ۽ جنرل اليڪشن ۾ گڏجي لاء عمل تي اتفاق هاليجوي شريف جي گادي نشين عبدالقادر انڍڙ، مولانا غلام الله ذبيح الله، مسلم ليگ نون ضلع گهوٽڪي جي صدر حافظ محمد صادق سميجو، additional general secretary Saleh Asif Samejo, labour wing ضلع جنرل سيڪريٽري نثار احمد سميجو، جمعيت العلماء اسلام ضلع گهوٽڪي امير مولانا محمد اسحاق لغاري، ضلعي جنرل سيڪريٽري مولانا محمد بچل کهاوڙ، تعلقه گهوٽڪي جي امير حافظ سراج احمد چنا، مفتي عبدالفتاح چنو، مولانا غلام مصطفيٰ کهاوڙ، مولانا الله ڏنو چنو ۽ ٻيا موجود هئا.